میں اپݨی پرماننٹ جاب چھوڑ کراہیں تے نا گورنمنٹ دی کنٹریکٹ دی صرف 9 مہینے دی جاب واسطے آیاں۔ تے ہݨ 9 مہینے والی جاب اتنا ذلیل کیتے نا، 9 مہینے تھی ڳئے، تنخواہ وی بالکل نہیں ملی۔ تے حالی ہیں جاب دا اڳی تے ٹینیور ایکسٹینڈ تھیوݨ دی وی کوئی متوقع خبر نہیں آئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ میں تہاݙا اپݨا بھرا زاہد حسن تے تساں ݙیکھدے پئے ہو میݙا یوٹیوب چینل زاہد چانڈیو ولاگ۔ دوستو، اڄ دا ولاگ بہت زبردست تھیوݨ والا۔ دوستو، میں ہک پرائیویٹ بینک دے وچ نا as a RO, relation ship officer the job کریندا ہم، جیندے وچ یعنی کہ سیلری وی اچھی ہئی تے ہر مہینے دی 23 تاریخ تے سیلری وی مل ویندی ہے، لیکن انسان اتنا لالچی ہے تے گورنمنٹ دی ST آئی تے نا 9 مہینے دے کنٹریکٹ تے جاب آئی۔ حالانکہ انہیں لیٹر تے وی کلیئر کٹ ݙسا ݙتا ہا تے جو بھئی اے جیڑھی جاب ہے، اے صرف اور صرف 9 مہینے واسطے۔ تے انسان ویسے لالچی، اساں سمجھے یار 9 مہینے the contract ہے، حکومت دا کوئی پتہ نہیں لڳݨا، اڳی تے پتہ ہے مے بی کوئی چانسز آ ونڄن کہ اسیکوں پرماننٹ کر ݙیون، تاں اساں او پرماننٹ جاب چھوڑ کراہیں تے ہیݙے آ ڳئے سے۔ ہیݙے آوݨ توں بعد لڳے رہ ڳئے سے، پڑھیندے رہ ڳئے سے۔ الحمدللہ ہݨ 9 مہینے کمپلیٹ تھی ڳئن، لیکن تنخواہ 1 روپیہ نہیں ملی۔ ٹھیک ہے، تے چلو ہیں آسرے تے کریندے رہ ڳیوں کہ یار تے کنٹریکٹ مکسے یا کنٹریکٹ دے نیڑے تیڑے تنخواہ مل ویسے، لیکن حالی تک کجھ نہیں ملیا۔ تے ٻیا اے وی ہئی پئی لالچ کہ یار متاں کنٹریکٹ ودھا ݙیون، ہیں واسطے لڳے رہ ڳئے۔ اساکوں پتہ ہا جو کنٹریکٹ ودھسے وی کونا، لیکن ولا ہی لڳے رہ ڳئے۔ اچھا، ٻی ڳالھ اے کہ 9 مہینے جیڑھی تنخواہ نہیں ملی تے ہیندے وچ نا سارے STI رل مل تے احتجاج کیتے نے رحیم یار خان جو بھئی اسیکوں تنخواہ ٹائم تے ݙتی ونڄے۔ کجھ بیچارے ایجھے ہن جنہیں the family the issue ہے، اساکوں تاں الحمدللہ گھر والے پچھلے سپورٹ کریندے پن، اتنا مسئلہ نہیں تھیندا پیا۔ تے کجھ ہن بیچارے جنہیں دا مسئلہ واقعی چلدا پئے۔ تے جیں ٹائم ڳیوں، جتنے دفعہ ڳیوں، انہیں اسیکوں اے حوصلہ افزائی کیتی ہے کہ یار بس تساں ہیں دفعہ چلے ونڄو، بس ہیں مہینے دے اینڈ تے تہاکوں تنخواہ ملدی پئی ہے، 20 تاریخ تے ملدی پئی ہے، تہاݙے اکاؤنٹ بݨدے پن، اے چیز تھیندی پئی، او چیز تھیندی پئی۔ یعنی کہ ہر ممکن کوشش انہیں کیتی ہے کہ اسیکوں ٹال ݙیون۔ لیکن ہݨ جیکا ہے ہیں 20 تاریخ، یعنی کہ 20 اپریل 2022 تے STI نے ہک اے ڈیسیژن کیتے کہ یار اساں ہک دھرنا ݙیسوں، یعنی اسٹرائیک کریسوں، ہک زبردست اسٹرائیک کریسوں۔ تے اتنے تک اساں، جتنے تک اپݨے ساݙے جائز یعنی کہ مطالبات ہن، او کمپلیٹ نہیں تھیندے یا نہیں منیندے، اتنے تک اساں اسٹرائیک ختم نہ کریسوں۔ یار اے ساݙا حق ہے، اساں 9 مہینے کنے ہک سکول پڑھیندے کھڑوں۔ تمام یوٹیوب فیملی کنے ریکویسٹ ہے کہ یار ساݙے چینل کوں سبسکرائب کرو تے بیل آئیکن کوں وی پریس کر ݙیو تے آل کوں وی پریس کر ݙیو، تاکہ جیڑھی وی ساݙی ویڈیو آوے تہاں سارے تک نوٹیفکیشن ہوندی پڄے۔ تے یار اساݙی ہیں جیڑھی اساں ہک مہم چلائی پیوں کہ یار اساݙی آواز حکام بالا تک پہنچے، تے ہیں واسطے یار ساݙی تھوڑی گھݨی سپورٹ کرو، جتنا تھی سکے ویڈیو کوں شیئر کرو، لائک کرو، تاکہ اے آواز اتے جیڑھے وقت دے فرعون ٻیٹھن چھے انہیں کوں پتہ لڳے کہ تلوں جیڑھے غریب 9 مہینے توں پڑھیندے پن سیلری توں بغیر، ہنیں دی وی آخر فیملیاں ہن، اخراجات ہن، تے ہنیں وی تاں کیا قصور کیتے، ہنیں کوں تنخواہ ݙیو۔ تے بس ہیندے وچ ساݙی ہیں کمپین دے وچ تھوڑی جی ہیلپ کرو۔ میں ولاگ دی شکل وچ ہیں واسطے بݨایم کیونکہ کجھ لوگ سیریس ڳالھ کوں نا سمجھݨ دی کوشش نہیں کریندے۔ میں آکھیم چلو ولاگ دی شکل وچ بݨیساں، اگر تساں لوگ ہیں چیز کوں زیادہ شیئر کریسو، لائک کریسو، تے ساݙی آواز مے بی اتے پڄ ونڄے۔